يقرتا طيق نايمين انت يقرتا ملي طيق أنا تاجري يقرتا طيق طفأت لي ولي يموت رئني يقرتا تزي طيق خاص أنا ون مساخي عراقن أنا ون يقري لك دنها قديتا يقرتا طيق أنا لك يقرتا لطيق أنا قري قورخي ما أنجارخي سلام ناي channel يتخطتل تاميناخم دحنادهم أنا سلام أملاخي مسكان ببناخم وسلامكم بزحت رفيا للي أم بأرخص إن channel حدش ترهونكم سبسكرايب بمقوار بيتساو يكونوا بيتساو دمهم بلمود لايكن هنا سريتهم أو كومنت ممامات مبرتعكم أي فليني ومالتي تخلهم دما شر بمقوار بيتساو سلات قبر لين برتع دما كابلبي غني اللايك رتها اللي نالخم أدنغتي مالتي أنتم توقسنون قده نخلهم بحافشة يغني اللي مالتي بيتساونا نيلوم مع انت دما قرم اللي مالتينا هم ترى لهم موم للنا ما انه أليكسنا ويني تحقفهم مزقم لهم هو مالتي بزقات آمين نيلوم مع انتي ناي أليكس لتملخاتون لما نم قارن للسن تملخاتي لك أيام قالاتي كناقر وعلو مالتي بحقي ونت بتعمي أنا الوعليس ليلي ويني كترالاد أم كتعرقم تصوع السي تصوعوا وين هامدي لا أمسلو يصوعوا نعولو مالتينا نقدي ويني نخلطهم بالتعراقي حسواتو مثل نقن أقاد أم كوينو أمونقوم أريدو متعراقس بزح قونزي تخطرو مالتي بيتسا بالقرمكم يقر تحتت للنجر يقرتس حدا جزا حدا تنادد لخ حدا قديتها تحت لخ كل نجر مقر مالتي بيتسرنا جن خلت تتهلك لخ جزا مفراسو أي ترفوي مالتينا لو ما عنده وني يقرتا ولا نتللاسس يقرتا لبل سلالي ولا يقرتا لبل سلالي جورخو يقرتا كلكي أي خلي يقول مالس الله مالتي بحقي بزاقات أمي قاريدو يقرتا خالق مالون يقرتا بتشاون بيك يخوني دنن خاون يقرتا بمجمرة ناخا قلعت شكما بخال أي نجر لا اتلقى تجور لخايو يخون لجور خايو بتعمل خبيت سلالخونا مالتي ولا حزسي بحقي أو قدم أم حقها فهو قدم أهم زي متحششة جلس بونت بتعمل جبر شاموني مالتي بسرعة محن تقول نستيتسي هيك سمعها خونكم حساب كأقول تقوم قالاتس بتعمل جرم إن أنا مالتي خندز الأكل ورده أنا بونت خندز الأكل ورده أي مثلني أليكس مالتي إنه قد فيها تخد بس مجرشاس قد فيها تخد كذا هم يطوعا مني علي ترى هم يطوعا قد في أتلمنيا قد في تلمنيا ولس قرنبت تخيل قد في يولو نتحان تكباب القلا نتحان تحزو حاوف مخاد بتعمل قرمة كبيتسا مالتي إنها بتمل خد فيتون بتعمي عاك أي مناي تمل خد اللي بصوري لما عند أليكس مالتي قايدة ناي لسنا تمل خد مالتي إنه دك مدام بون يا دك مدام دك هوان ولا نادي إن الله يا سدت لنا أبزانيو أو سعد عرب لنا دك نستينا نكاتاتولمنا بحقي بك ناتاتهم دستا تري اللوا بتعم كلها تناق تدست له حاورنا ندست قندلة ويتنبع له قليل حاورنا لنا أنا بحقي من معكو ينبع يمكناتهم هذا بدراما للموت وخال عينا قر لا عينا يعني كلكم تقدم بقى سلا السوشيال ميديا منام اللي فلتناخو مثلنا عينا بعنا ورا قلا ياو إنه هيوت لان بعكا هيوتات إنه قن نايزمس تايم ماي قن بقى هيوتنا عنورنا أسرحنا نخللو نافقتنا نخللو قلا لا لمر راحواتنا إنه مالتي داتا تنون حدا نقر موال يفوتي كلن يفوتي مالتينا حواتي معري بمجمرة نوع الخنمراني هو تخنمرة بحقي مالتي تاجن غكن وتايككن السم جرم يسلو بحدي وعلي حدرلو تايم الختك نسخن دزلاج أن غكن لبكيكن سي تايو بحقي مالتي بونت
ቤተሰብ ብዙሓትና ብሓቂ ልበን ይጭነቃሎም ማለት እዩ ኣተቃደም ተርፎ በቃ ብዛዕባ ሶሻል ሚድያ ብዛዕባ እንታይ እዩ ዩቱብ ከመይ ኢልካ ይስራሕ ከመይ ተብልካ ኢኻ ዝረአየልካ ገለ ከይፈለጥናዮ ትንህና ልትጎዳእና ይኾነና ማለት እዩ ብሓቂ እና እዚ ነገር ዝለስ ወይ ለድራማ ገለ ውሎም ልገብርዎ ነገር ክኾን ክኽእልና ዓርስክን ትጎዳእ የብልኽን በዚ ብስራሕ ብዝናዕልና ናፍቆትና ወለዲ ናውላድ ናቤተሰብ ጠቕላላ እንዴ ነገር እንዴ ተሓሳስበና ላጨንቀና ንሃልየሲ ናይዞም ጭንቀት ተወስኽናል ዳበቃ ብጭጭ ለና ዓብድ ለና ማለት ኢና ያን ማክል በእውነት ካብ ጫፍ ሽካብ ታሕት ኮሜንት ኣነ ኮሜንት ብጣዕሚ እየ ልፈቲ ብዘጋጣሚ ቃሪዶ ገዛይ ናሰብ ገዛ ከይደ ኮሜንት ብጣዕሚ እየ ለንብብና ካብ ጫፍ ካብ መጀመርያ እስካብ መጨረሻ ነው ኮሜንት ብብኽያት ተዓጀበ በቃ ንምንታይ ሃምስት ገብራ ንምንታይ ልባት ሰብራ ንምንታይ ኖርማሊ ንምንታይ ሰብራ ገለልብል ነው ግን ኣነ ብጭንቀት ሞይታ ኣነ ብኣኹም ደካ ዓብድ ኣነ ምናምን ዋ ቤተሰብ ኣሕዋተይ ማዕረይ ማለት ኢና እቲ ህይወት እቲ ናብራ ስደት ኣነ ስለድነኽዎ ብሓቂ ማለት እዩ ብሰብ ብዚኦም እንግዲህ እቲ ልግባእ ትለምህሮም ኮሜንት ንጽሕፈሎም ኖርማል እዩ ግን ጸርፍ ለይ ተሓወሶ ትኾን ተሎ ጽቡቕ እዩ ተጻረፋ እውን ሕማቅ ቃላት ትጥቀማውን ንኣኽን ተኸልና ሕማቅ ቃላት ተለይጠቕምና ንኦም ልጠቅም ለምህር ኮሜንት ንጽሕፍ ጽቡቕ እዩ ሃልቲ ማለት እዩ ምድናቕ ብቻ ከይኾነ ኣብቲ ደካማ ጎኖም እውን ብደካማ ጎኒ ንናገሮም ንጽሕፈሎም ብጣዕሚ ጽቡቕ ለኦም ግን ክምሃርሉ ማለት እዩ እና እቲ ከቢድ ሕማቅ ቃላት ለየሉ ቃላት ምንጋራ ጸያፍ ቃላት ደስ አይብልኝ የሉ ብሓቂ ማለት እዩ ብዙሕ ንሃም ዓይነት ኮሜንት ስለልረይና ለማ ኣንቲ ያው ብብኽያት ገለሉ ዓልኽን እውን ብሓቂ ዓርስኽነይ ትጉዳይ ክለክን ልኽእል ካዝም ብላዕሊ ምንም ክለክን ኣይኽእል ዓርስኽነይ ትጉዳይ ታብ ክንትነብዓ ብሓቂ ታብ ክንትነብዓ በቃ በእውነት ልዕሊ ሶምስ ኣነ ሰፍቲ ኮሜንታት ክርኢ ከለኹስ በቃ ንደት ከይኾነስ ብጣዕሚ ይሓዝነልኽንላ ማለት እዩ ዋል ንምንታይ ብናይ ሰብ ቪድዮታት ኣምስ ሰርሐት ነብዓ ገለስ ልምንታይ ኣብ ሓቀኛ ህይወት ተደረኸ ወይ ብፊልም ገለ ሓቀኛ ህይወት ኖርማል ህይወት ትደርኾም ዝሰርሕዎ ፊልምታት ገለ ርኻ ንይዶ ልሕዝን ነገር ሃምታት ርና ሕዚ ትበክየኻ ግን ሃምዚ ንባዕሎም ንንጀሮኦም ልድራምኦም ሃምዚ ልገበርዎ ላርእኻ ምንዋዕ ምብኻይ ግን ከቢድ እዩ እውነት ስደትካ ድኻምካ ገለ ከይትኽእልሲ መልስኽን ዓርስኽን ትጉዳእ ክለክን እየ ልደሊ ማለት እዩ ዓርስኽን ትንከባኸባ ኣሕዋተይ ብሓቂ ማለት እዩ በእውነት ኣነ ናይ ሎማዓንቲ ኮሜንታት ስለርኢኹ ኩሉ ግዜ ለይርእየ ግን ናይ ሎማዓንቲ በፍጹም ካብ ጫፍ እስካብ ጫፍ ንብዓት ልተሓወሶ ኮሜንት ይነብሩና ኣሕዋተይ ማዓረይ ኣስደት ኮይንካ ለለ እንትን ኢና ናባዕልኽን ካልእ ጭንቀትኽን ይኣኽለክን ካልእ ጭንቀትኽን ብዛዕባ ካልእ ህይወት ብናባዕልኽን ህይወት ትጭነቆ ይኣኽለክን ማለት እዩ ኣለዎ ይነብሩለዎ ኮሳቶም ሞቻ ህይወት እዮም ዝነብሩለዉ ቤተሰብ ማለት እዩ እንትርፈሉ ድሮምኦም ልንጀሮኦም ዶላር ስለልዕወዶም እዮም ዳ ሓቂ ህይወት ማኑ ኖርማል ህይወቶም ሃምዚ ኮይና ኣይኮነ ልነውዕለው ልበክለውና ዓርስኽነይ ትጉዳ ክብለክን ይፈቲ ማለት እዩ እና ቤተሰብ ኩራተይ ማለት እዩ ናይ ልማዕንቲ ቪድዮ ዝመስል ነብሩ ብቐጻሊ ቪድዮ እስካብ ንራኸብ ድማ ብዝክሳና ተኩም ማለት እዩ ኣሌክስ እውን ካብ ዝገጭ ገጭ ሰቤትካ እስካብ ብሰላም ትገላገል ብሓቂ ድንን ምእዝዝ ተትል ጽቡቕ እዩ ሃልቲ ማለት ኩልኹም መወዳት ማለት እዩ ብሓቂ ማለት ኣብ ዝብላሲ እንተስ ብራማ እንተስ ኖርማል ህይወት ሸም እዩ ብሓቂ ማለት ኢና ብድጋሚ ቤተሰብ ሰሰናዩ ፀጽብቆ ጠጥዕሙ መመቻው ለበለ ንዓኹም ናበልኹ ብዝክሳና